السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل دیسی ولاگ۔ اے ݙیکھو، اے ذیشان حیدر میݙا بھانجا ہے، کل اتوار ہووݨ دے باوجود ہنے ہوم ورک کل کائنی لکھیا۔ اے ہݨ ہوم ورک لکھدے پن، انہیں توں ہوم ورک لکھݨ توں بعد اے پٹھا سدھا ناشتہ انہیں کرݨے، پٹھا سدھا ناشتہ کرݨ توں بعد یونیفارم پیسن، یونیفارم پا کے ول سکول چلے ویسن۔ اتھاں ونڄ کے انہیں the home work کائنا آسی تے میݙے نال دے کولیگ جیڑھے ٹیچرز ہن، او میں دو انہیں دی شکایت بھیجیسن، کمپلینٹ بھیجیسن کہ جیڑھا نا اے ہوم ورک کائنی کر کے آندا۔ اور اساں پچھدے ہیں ذیشان حیدر کنوں کہ کل سنڈے ہووݨ دے باوجود انہیں ہوم ورک مکمل کیوں نہیں کیتا؟ ذیشان حیدر، ݙساؤ ساݙے ویورز کوں، تساں ہوم ورک مکمل کیوں نہیں کیتا؟ دوستو، کل ساݙا میچ ہئی ٹورنامنٹ، جیندی وجہ توں اساں ہوم ورک مکمل کائنی کر سڳے تے ݙوجھی ڳالھ اساں اپݨے فرینڈز کوں ملݨ ڳئے ہاسے، ایندی وجہ توں ہوم ورک مکمل نہیں تھی سڳیا تے ہݨ اساں اپݨا ہوم ورک تھوڑا جیہاں بچدا پیا ہے جیڑھا ہݨ مکمل کریسوں۔ تے تساں اے ݙساؤ، اگر تھوڑا جیہا ہوم ورک تہاݙا بچدا پیا ہئی تے تساں او تھوڑا جیہا ہوم ورک کل ہی مکمل کر گھنو ہا تے وت تساں میچ تے چلے ونڄو ہا۔ کل ٹائم he کائنی ملیا، دوست گھنݨ آ ڳئن کہ میچ ہے، چلو۔ اچھا، تے جیڑھے تساں اپݨے دوستیں کوں گھنݨ آ ڳئے ہن تے انہیں کوں نال ٻلہا کے تھوڑا جیہاں پڑھائی کر گھنݨی ہئی۔ کیا تساں ہر سنڈے ایویں کریندے ہو یا کݙاں کݙاں ایویں تھی ویندے؟ کݙاں کݙاں ایویں تھی ویندے۔ تے تساں ساݙے چینل دے بارے ساݙے ویورز کوں کیا آکھݨا چاہسو؟ دوستو، ایں چینل کوں سبسکرائب کریسو، ایں ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ اللہ حافظ فرینڈز۔